پلاننگ مان منظور ٿيا آهن پلاننگ حيدرآباد مان منظور اسان ڪرايا آهن ۽ عثمان صاحب جي سرپرستي ۾ انجمن تاجران جو ڪردار آهي ديوان پريم چند آئون آهيان ۽ چيئرمين صاحب آهن انهن سڀني جون مهربانيون آهن ڪوششون اسان ورتيون آهن ۽ الله جي مهرباني سان هڪڙو ٽرانسفارم سو جو هتي ٿيو آهي منظور ۽ هڪڙو ٽرانسفارم جيڪو مڪراني محلي لاء ۽ چنا محلا انهن لاء منظور ٿيو آهي ۽ الله جا احسان آهن پروردگار جا واپڊا وارن جون مهربانيون آهن سي او صاحب جي مهرباني آهي پلاننگ جو چيئر جيڪو پلاننگ جو ڊائريڪٽر صاحب آهي ان جي مهرباني آهي ان سان هي ڪم ٿيو آهي مهرباني. سو سو وارا ٻه ٽرانسفارمر آيا آهن انشاء الله تعالي اڳتي به جيڪي رهيل ڪم آهن بجلي جا هجن پيور جا هجي ناليون هجن انهن جو به ڪم انشاء الله هن مهيني کان شروع ٿيندو ۽ اها ئي ڪوشش آهي اسانجي پوري ٽيم جي هن ۾ تاجران جي وڏي محنت آهي سائين نذير تمام ڀڄ ڊوڙ ڪئي آهي ديوان پريم چند. گهڻا ٽرانسفارمر؟ هي ٻه ٽرانسفارمر آهن سو سو وارا هڪڙو ۽ ڪيبل سڄي وڇائجي وئي اسان ڏسيا ته هي سڄي ڪيبل لائن آئي اها پهرين ٿي وئي ان کان پوء هي ٻه ٽرانسفارمر ٿيا آهن انشاء الله تعالي اڳتي به جيڪي رهيل آهن باقي واپڊا جا ڪم انهن لاء به لڳندا ڪٿي ڪٿي؟ هي هڪڙو ٽرانسفارمر هي ٿاڻي جي سامهون پنهنجو عدنان جي ڪارخاني وٽ ۽ هڪڙو ريسپيران جي اوطاق وٽ چنا محلا ۽ مڪراني محلا. ڪنهن جي معرفت آ؟ معرفت ڪوششون سائين پنهنجو نظير جون الائي ڀڄ ڊڪ جون آهن مٿان خان صاحب جي مهرباني آهي اسان سڀني جو گڏيل ڪم آهي پر وڌيڪ ڀڄ ڊڪ جيڪا سائين نظير احمد گانگلي صاحب جي. بشير ميمڻ به مدد ڪئي آهي اسان جي ان ۾ بشير ميمڻ. لالا عثمان خان جيڪو اڏيرو اسٽيشن تي جيئن جيئن هنن جا ميمبر چونڊيا آهن تيئن تيئن هن ڪم شروع ڪرايا آهن شهر جي جيڪي جيڪي ڪم آهن اهي عثمان خان جي معرفت ٿين پيا ۽ انشاء الله تعالي اهي اڃا به وڌندا شهر ۾ جيڪو روڊ آهن رستا آهن اهي به انشاء الله انهي ڪم ۾ آهن پر ڪجهه دير ٿئي پئي ڇو جو مٿان انهن کي ڪليئر سرٽيفڪيٽ نٿو 200 جا ٽرانسفارمر آهن ٻه هڪڙو هتي لڳندو هڪڙو چنا مڪراني پاڙي ۾ چنا پاڙي ۾ گڏجي لڳندو اتي پيراڻي ڇٽي جي اوطاق جي اڳيان. انجمن تاجران وڌ کان وڌ هنن محنت ڪئي آ، نذير گانگلي محنت ڪئي آ، پريم چند محنت ڪئي آ، قاسم ابڙي محنت ڪئي آ، اسان انهن سان گڏ ويا آهيون، مسعود بهلم مدد ڪئي آ، اسين سڀ انهن سان گڏ ويا آهيون، چيف سان مليا آهيون، چيف ها ڪئي آ، اڃا نئين لائين وڇائيندا اڏيري ٽيشن کان مٽياري تائين اها به نئين لائين انشاء الله تعاليٰ جلدي ايندي پوء اسان جي بجلي جو مسئلو حل ٿيندو. ٺيڪ مھرباني.